شبیر احمد بس گنستان روزان بس وارڈ ممبر یت گنستان بی ایس اچھا سے پرابلم یتی آبچ بڑ بڑ پرابلم مز آبچ اس یتی اس اس واٹر سکی ما کی زاس مز لانج گئی زاس مز تم ساتن اس 500 چول اس من کن چھ تقریبا 2000 چول تمن 2000 سوئی واٹر سکیم اس یس تمن دون اس ات ات واٹر سکیم چھ ون کنس ترہ اس اک چھ ایک اکین گسان اک اس بیاک اس بیکین گسان بیاک اس بیکین گسان اک دو چھ اک اس ونا اسن آبی بیاک دو بیک دو چھ بیاک اس یما شکایت اسے پنجے نش یا سرپنچ صاحب یا کنس نش اسن آبی بیک دو چھ یما بیاک اس اسن آبی واس چھ اس اس بڑ بار پرابلم ی ایم آبچ گسان امیک حال چھ اک مطلب امیک مین ریزن چھ پاور ون کنس وند کالن مز ریت کالن چھ اس تھوڑا بہت مطلب آرام یوا ریت کالس پاور آسان کم سے کم اردہ گھنٹہ ونکس ود ونکس شہ گھنٹہ تہ پاور آسان پہ اہس گنستان بیاکھ اک بحران اک یت پہ پاور کاپور پہ سو تک تم پاور دیوان اکس ایٹ مل اکس ایٹ مل اک ترگامس مز تم تم شاید کنان سکا یا مطلب مول سکا دیوان کیا سا کران اس کران پاور کٹوتی اس پاور آسان برابر یہ ریزن زی اس پاور مطلب آب آب تک سٹیشنس واٹر سٹیشنس تھی آسان یہ زور گھنٹہ یا پانچ گھنٹہ پاور تمو پانچو گھنٹوں من سہ مطلب آب تراوان پانچن گھنٹن سہ پانچن گھنٹن ہند آب اس دون ساسن چولن ڈسٹربیوٹ گھان تھی سن گزارش یا گھہ اس پاور کنٹینیو روزن نت دین اس ڈی سی صاحب اس ڈاکٹر اویس صاحبس گزارش کران اس دیو جنریٹر اخ فل فور ایمرجنسی بنیادن پہ یہ ماجن بین سان مطلب تکلیف گھن کہیں ساری ماج بین ول تھی تھی ماج بین ول اس ماج بین ول ساروی کھت زیادہ تکلیف گھان سان ماجن بین روزان گنستان مجھے ناؤ گلشنہ آب پھیور اس وت زرخ آج آب آسنس بہ حس گئیس یت یمس ممبرس نش رات مینس اس آب پھیور تہ رات پہ تروک اس اوتان آب زدک حس کھت اس بالکل آب رات اس سنس تراؤن آب پھر یہ ونان خدا سند پوز بس قرآن ہش کت ون قرآن شریفس پہ اگر مے رات سنس کت آب قطر اس مے اس گھس آب سن گزار دن بھر کے تمام تر اپڈیٹس پانے کے لیے سبسکرائب کیجیے ہماری سبھی آفیشیل چینلز کو اور ساتھ ہی ساتھ بیل آئکن بھی پریس کیجیے تاکہ آپ تک پہنچے ہر خبر سب سے پہلے